اویسی۔ میں ایں جگہ تے ہک ٻیا جملہ نہ آکھاں، کیونکہ میموری ہے نا، بڑی تیزی نال چلدی ہے۔ ایں کلکی دے سامݨے ہک ٻئی حدیث آ ڳئی ہے، پتہ لڳدے نا، القرآن مع علی و علی مع القرآن۔ جیڑھے خوش نصیب ہیں، ہر وقت قرآن علی نال، علی قرآن نال۔ ہک بندہ ہے نا، امام شافعی دے منݨ آلا بھڄدا ڳئے، آہدے امام شافعی، سمجھ نہیں آندی، اساں علی کوں چھوڑے تے تیکوں امام مناسے، لیکن ہن وی تیݙے منݨ آلے ڈھیر سارے ہیں تے علی دے ہن تھوڑے، مگر ݙیہدے ہیں اطمینان انہاں دے جسم وچ ساکوں زیادہ ہے۔ بدن بڑا جذبہ ہے، علی دی محبت کوں ایݙی جاذبیت ہے، ایݙی مٹھاس ہے، ایݙی شیریں ہے۔ ݙیکھ کے فرمائے انہاں دے گھر جلائے سے، ہیں، انہاں دے جوان مارے سے، انہاں دے دروازے جلائے سے، ٹکڑے ٹکڑے ہو ڳئے، لیکن پھر بھی انہاں علی علی کرنا چھوڑا۔ آہدے ذری ݙسا تاں سہی جو علی کوں ایݙے وݙے شہنشاہ دا ناں ہے، جو علی کوں بندہ منیندا ونڄے، ایݙا دلیر ہو ویندے، ایݙا بہادر ہو ویندے، اتنی اوندے اندر استقامت آ ویندی ہے۔ ہئی دشمن، ڳل ٻہوں وݙی کیتی سی۔ اے حدیث جو گزری ہے نا، مالک اللہ نے کلک کر کے بھیجی ہے۔ اے مومناں کوں سݨا، نعرہ مارے امام شافعی نے، او علی دا مخالف ہا، ݙیکھ کے آہدے بدبختا، علی حبہ جنۃ، ݙیکھ کے فرمیندے جئیں علی کوں منے، زمین تے ٹردا ہے، بڑا خوش نصیب ہے، جئیں علی دا دامن چھوڑے، بد نصیب ہے۔ او آہدے مالک او کیویں؟ ہیں شافعی، ݙیکھ کے فرمیندا ہے، جیڑھا بندہ جہنم کول بچݨا چاہندا ہے، جہنم کول بہترین بچݨ دی ڈھال دا ناں محبت علی ہے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ سݨدے پئے؟ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد و موالیان و شرفاء دا مجمع۔ ماں پیو کوں دعا ݙتی کر، ہیں، جے چاہے بچپنے دے وچ تیکوں مٹی تے